پرسیارێک من هەیە لە بەشی چارە موانەی یەکەم دەری ماوەی ڕوولە زیادی ڕوونکردنەوەی F یەکسانە بە یەکستوانی یەکس بدۆزەرەوە لە بۆ دۆزینەوەی ماوە ڕوولە زیادی ئەمە چ دەکەین یەکەم زاندین داتاشای نەخشەکە دەدۆزینەوە یەکسانی دەکەین بە سەفا یعنی ئێستا نەخشەکەی کە درای تەمە F یەکس یەکسانە بە یەکس E یەکس داتاشراوەکەی دەدۆزینەوە F داش یەکس دەکاتە چەند یەکەم وەچی خۆی جاران داتاشاوی دۆم دەکاتە E یەکس کۆ دووەم وەچی خۆی جاران داتاشاوی یەکسەکەی دەکاتە یەک جام دیم داتا شاوی یکم یکسان دکم با سفر اکس ای اکس کو ای اکس یکسان با سفر چی دتوانم هاو باش وگرم ای اکس چی دتوانم هاو باش وگرم اکس کو یک دمینیتا و یکسان با سفر بلام ای اکس یکسان ای با سفر کواتا اکس یکسان با سالب یک او سالب یکی دینم لیر لسر خشتی گوران دادنیم باو شوی الیر اکس من هی الیر افی داش اکس من هی الیرش افی اکس من هی اما اکس یکسانه به سالب یک به هیش لوق من هی او سالب یک لسالب یک گوره که جماره چی وگره صفر لسالب یک بچکتر سالب دو او صفر و سالب دوی برم گرتی تن حال دا تشتاوی یکم دادنیم بوی بزانم انزامه که موجب یا سالب اگر موجب برو لزیادیه اگر سالبیش برو لکمیه اگر صفری لدا تشتاوی دارم بیرم صفری دانه مو دکاته یک ایتوان صفری شویش دکاته یعنی ایره موجبه اگر سالب دوی دابنیم سالب دو کو یک دبیت سالب یک کوات انزامه که سالبه کواتا لیره وینی رون کردن و کرو لکم بونه لیرش رو لزیاد بونه او زو داری ماوی رو لزیادی بدو سر و کواتا ماوی رو لزیاده که لچند لبو چند ریا سالب یک تا و کو موجب انفینیتی سالب یک تا و کو موجب انفینیتی کواتا والامی دروست دبیت والامی ای